Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. Une autre séance concernant les exercices de la vitesse moyenne, l'exercice numéro 6. Un conducteur roule à la vitesse V est égale à 120 km par heure avec sa voiture. Il y a هذاك السائق كيتمشى بواحد السرعة ديال 120 km في الساعة. Il aperçut une vache à 150 mètres en train de traverser la route. Le conducteur n'a commencé à freiner qu'après une seconde. يعني une seconde هي TR, le temps de réaction. Une seconde, هذه une seconde. Et le freinage n'a pris fin qu'à une distance de 89 mètres. Il y a une distance de freinage est égale à 80 mètres. La première question, calculer la distance de réaction du conducteur, يعني la distance de réaction. نحاولوا نجبدوها من هنا ومن لا فيتيس. شوفوها في ورقة الإنجاز. إذا كما وضح لكم عندنا هاد لافواتير مثلا ها هي هنايا في أ، واقفة في أ، لمحات واحد لافاش في واقفة في هاد البوزيسيون دي. إذا هادي في أ وهادي في دي. إذا من أ حتى لواحد البوان بي هنايا لو كونديكتور كيدير لاناليز تحليل، يعني هادي هي لا ديستونس دو رياكسيون. هنا كيدير لاناليز. من بي هاك الساعة في بي كيدير ان فريناج. إذا كيدير ان فريناج كيبقى غادي يقدر يوقف هنا على حساب، يقدر يفوت الدي يقدر ميفوتهاش. مثلا حنا نديرو هنا السي، إذا هادي هي لا ديستونس دو فريناج. ما كانتش هنا تقدر تكون هنا أو تكون هنا، المهم هنا هادي هي لا ديستونس دو فريناج. إذا بالنسبة للسؤال الأول قالك لا ديستونس دو رياكسيون، عندنا السرعة وعندنا لو طون دو رياكسيون. إذا يمكن لينا نلقاو لا ديستونس دو رياكسيون. إذا لا ديستونس دو رياكسيون هي لا فيتيس فوا لو طون دو رياكسيون، ولكن لو طون دو رياكسيون ب 1 سكوند، إذا خاص السرعة هي تكون بالمتر بار سكوند. إذا عندنا السرعة نديرو هنا، عندنا في تيغال 120 كيلومتر اور موان زان. اش كنديرو ليها؟ كنحاولو نقسموها على 3.6، غنلقاو في تيغال 33.33 متر سكوند موان زان. هي اللي غنستعملو هنا. إذا يمكن لينا نستعملوها هنا. إذا هي 33.33 فوا تي ار هو 1 سكوند، يعني 1. إذا خرج لنا 33.33 متر. إذا بالنسبة للسؤال الأول حنا جبنا عليه. إذا نشوفو السؤال الثاني، ديدوير لا ديستونس داغي، يعني بغاو لا ديستونس داغي. لا ديستونس داغي هي لا ديستونس دو رياكسيون بليس لا ديستونس دو فريناج. نحاولو نشوفوها هنا. إذا on sait que la distance d'arrêt il y a la distance de réaction plus la distance de freinage. إذا la distance d'arrêt distance de réaction لقيناها هي 33.33 plus la distance de freinage عطاوها لينا هي 89. إذا la distance d'arrêt c'est 122.33 mètres. Voilà pour la deuxième question. عفوا. Voilà, on dirait qu'il y a 122,33 mètres. Et pour la troisième question, maintenant, le conducteur peut-il éviter le choc avec la vache? واش يمكن لينا هذاك السائق ما يصدمش هذاك لا vache؟ نحاولو نشوفوها. إذا هنا بالنسبة عندنا la distance d'arrêt est égale à 122,33 mètres. Il est inférieur à la distance entre la voiture et la vache. إذا inférieur à D. D هي 150 متر.
إذا هنا غنقولو لو conducteur évite le choc avec la vache. كل لقينا هاد لا ديستونس هادي كبر من 150 بحال 160 ولا هنا، يعني غتكون في هاد البلاصة. إذا حنا لقيناها هنا، يعني هاد لا ديستونس لقيناها غير هاكا، هادي هي ديستونس داغي، هي دي ار زائد دي اف هي 122.33. كون لقيناها مثلا هنا في هاد البلاصة غتكون لا ديستونس داغي غتكون بحال هاك كبيرة. إذا لا ديستونس داغي إلا كانت كبر من لا ديستونس اونتخ لوبستاكل et la voiture, avec ça, il ne peut pas éviter le choc. À une autre séance.